دوستان عزیز، این روزها زیاد صحبت از حمایت‌ها از مقاومت مردم ایران میشه. همونطور که میدونید، طیف گسترده‌ای از حامیان مقاومت شهروندان کشورهای مختلف هستند. قبلا شاهد حمایت‌های گسترده مردم عراق از اشرفیان قهرمان بودید و در همه کشورهایی که این مبارزه جریان داره، شهروندان اون به سرعت در کنار ایرانیان آزاده قرار می‌گیرند و هر طور که می‌تونن به یاری اونها برمی‌خیزند. یکی از این برگ‌های زرین مردم شرافتمند فرانسه هستند، به خصوص اهالی شهرهای اطراف محل اقامت خانم مریم رجوی رئیس جمهور برگزین مقاومت، که طی این سالیان به واقع نقش جدی در حمایت از مقاومت مردم ایران داشتند. همچنان که همکارم آقای رفیع به اطلاعاتم رسوندند، مهمان این قسمت از برنامه ما تعدادی از همین دوستان عزیز هستند که در حال حاضر در استودیو انقدر که جا داشتیم حضور دارن. همچنین خواهر عزیزم پرنیان سرمت و هلن عزیز ما رو در برگزاری این برنامه همراهی می‌کنن که ازشون بسیار سپاسگزاری می‌کنم. خیلی خواهش می‌کنم خودت اول صحبت کنی و بعدم دعوت کنی که دوستان چند کلامی صحبت کنن با بینندگان ما. اولا می‌خواستم تشکر کنم از اینکه این شانس بزرگی داشتم دوباره سه‌باره در واقع در این برنامه شرکت کنم و به همه هموطنان عزیزم خیلی مشتاقید دارم و به خصوص اشرفیان خیلی قهرمان، خیلی خیلی قهرمان سلام بدم. حضور دوستانمون اینجا امشب قشنگ نشون میده که بگم کار بسیار قهرمانانه، نبرد بسیار زیبا که اشرفیان انجام دادن. یکی از عجایبش، از نتایجش اینه که یه خط، یک جبهه جدیده در این دنیا باز کرده، خط خیلی قشنگی از یک طرف استثمار کنندگان که آخونده هستند و لابیشون در کل این دنیا، و از اون طرف یاران اشرف و این مقاومت و این خرق ستم دیده است. امشب اینجا هستند که حمایتش رو بیارن. خانم دومینیک گولتا، همشون باید بگم اول که رفتند اشرف با بچه ها بودن اونجا و همشون دلشون خیلی در تنگ و تنگ هفت با بچه های اشرف. دومینیک، tu veux dire quelques mots? Je salue tous les Iraniens et particulièrement les Ashrafiens que j'embrasse tous du fond du cœur. Salam ide be hame iranian va ashrafia ke az tay qalb migoose. Nous avons Marie Laurette Guillou. Bonsoir. Bonsoir. Alors je voulais adresser un bonsoir à tous nos amis iraniens, à toutes les sœurs, à tous les frères d'Ashraf, et je leur souhaite bienvenue à ce que j'ai nommé cette Ashrafton. یه سلام بگم به همه ایرانی ها، به خصوص به برادران و خواهران اشرف و این همیاری گذشته اشرفیاری در واقع. و پی نوز اون جوزیان ریسکر، je vous en prie. Je salue, je répète un peu, mais je salue tous les Iraniens et également frères et sœurs d'Ashraf et particulièrement ceux comme Elam et puis bon qui ont été blessés. Beaucoup de courage à tous. Salam idam be hame iraniya, khoharan o baradaran Ashraf, be khusus bacha ke majrooh hastan va Elham. Jean-Pierre Guillou avec nous ce soir au moins Ashraf. Alors bonsoir, salam. Salam de Stanadis, salam baradaran, baradaran Ashraf. Iran. Et je soutiens bien entendu mes amis ashrafiens qui ont beaucoup souffert au mois de juillet et au mois d'avril de cette année. Je vous remercie pour vous faire mes dites. À moi, je vous remercie et je vous remercie pour vous faire mes dites dans l'Ashraf majroux dans le mois d'avril. Victor Gouleta, votre grand ami, tous vos arguments. Bonjour à tous les amis iraniens, surtout à Ashraf, bien et surtout à ma fille Elam, un peu, on dirait, qui va être du courage
nous sommes derrière toi, on pense toujours à toi et j'espère que tu seras bien, bien soigné. À bientôt et à tous, un beau jour. سلام گرم به همه اشرفی ها، به خصوص به دختر خوندم الهام. خسته نباشی، ما حمایتتون میکنیم. Nous avons Pierre Mousset, notre grand écrivain, نویسنده بزرگمون Pierre Mousset. Eh bien, un grand salut à tous les Iraniens sympathisants de la résistance et puis un salut tout particulier à mes amis d'Ashraf que j'ai eu le plaisir et le privilège de rencontrer il y aura bientôt 3 ans avec une pensée toute particulière pour mes filles Sahar et Sarah à qui je souhaite le meilleur avenir possible. Et salam également à همه یاران و هواداران سازمان و مقاومت ایران و یک سلام گرم به اشرفی ها به خصوص به سحر و سارا دختران خونده خودش. Et maintenant Manuel Risquez, Manuel Risquez. Salam, mes frères et sœurs d'Iran, que je ne connais pas, mais vous me connaissez déjà. Et surtout, un grand bonjour à mes frères d'Ashraf, mes frères et mes sœurs. Elam, tout le monde a parlé de toi, évidemment. J'espère que tes blessures seront rétablies au plus vite possible. Et un petit bonjour à 18-3. Elle se reconnaîtra. Allez, bisous à tous. سلام میگم به خواهران و برادران در ایران که نمیشناسم اما حتما منو میشناسن. سلام خیلی بزرگ به خواهران و برادران اشرف، به خصوص به الهام، همه ازت صحبت کردن، امیدوارم که بیشتر هستی، سلامت میشی و یه سلام ویژه به 18 منهای 3 که حتما خودشو میشناسه. خیلی میبارم که تشکر میکنم از حضور به اینجا. خواستم ببینم خودت به عنوان در واقع کسی از نزدیک با دوستانمون در فرانسه و البته هم شخصیت ها و هم حامیان مقاومت برخورد داری، یه فقط برای اون بگی از نقشی که اونها داشتن به خصوص بعد از سال 2003 و بعد چیزی شد الان در برنامه همیاری این شرکت فعال و اعلام کمک ها هر بار. اول بودم سلام کنم خدمت همه هموطنان عزیزم در ایران و همه جا و به خصوص خواهران و برادران در اشرف و با تبریک همه پیروزی هایی که فقط در اثر پایداری شما خواهران و برادران اشرف به وجود اومده. خواستم بگم که همه حامیان ما که شما الان میبینید اینجا هستن و بعضی که نتونستن بیان متاسفانه، بسیاری که نتونستن بیان، به خصوص حامیانی که اینجا هستن کسایی بودن که اشرف رفتن ولی متاسفانه یه دیگه نیستن الان، مسافرت هستن نتونستن بیان. ما رو به اونام برسید. چشم هستن. بخواستم بگم که واقعا یعنی فکرم یکی از نتایج مقاومت ایران و پایداری اشرف و یکی از نتایج کارهایی که خود خواهر مریم مدتی که در اینجا هستن میتونیم ثمرش رو ببینیم همین حامیان فرانسوی ما هستن که واقعا الان جزئی از خانواده ما هستن. من نمیتونم بگم حامی، الان اینا خانواده ما هستن. از کارهایی که میکنن واقعا عین یک خواهر برادر خودمون، واقعا خواهر برادر خودمون، تمام کارا از ملاقاتهایی که در همه صحنه ها حضور دارن، در همه سختی ها شریک ما هستن. متاسفانه الان ژینت نیست، جاش خالی، ژینت که فوت کرد، ولی واقعا تمام این حامیان ما الان جاشو پر کردن در تمام سیاسی، در کارهای سیاسیمون، در کارهای سنفیمون، در کارهای در اکسیون ها، در ژنو، در حتی مصاحبه های مطبوعاتی که ما داریم بسیار فعال هستن در همه کار. بله بله، مدافع و به خصوص در هر کاری، هر کاری ما بهشون بگیم میان پادکست بذارن، نمیدونم نشریاتشون رو بفرستن. و به خصوص میخواستم از آقای پیر موسی که اینجا هستن تشکر کنم. آقای پیر موسی که هستن که اکسوز ما بوده دقیق ما پشتر من هستن، ایشون به صلاح سردبیر یک نشریه‌ای هستن که از طرف کمیته دوستی فرانسه ایرانیان که اسم این نشریه هست للتر پرسان که ماهنامه هستش و هر ماه یک بار در میاد و در اون آقای پیرموسه بسیار بسیار قلم شیوایی دارن و
تمام مثلا تمام چیزهایی که اخبار روز رو در اون وارد میکنن و خیلی هم شیوا مینویسن که این در حال حاضر در 18,000 نسخه چاپ میشه و تو شهرهای اطراف خود اوغه و در والدوا پخش میشه و طرفداران بسیار زیادی داره که همینجا میخواستم از ایشون تشکرم بکنم. شما مرسی بکو.